ما چاریں نیمگ ءَ چماں شانک دئیں، چیزے نہ چیزے لازم گندیں۔ ما اگاں جمبراں، مرگاں، درچکاں، داراں بچار انت، اشانی تہا یک چیزے الم ظاہر بیت۔ آ چیز ازم انت۔ من ثریا عثمان، دیوان انت یک امیتے رشنا۔ مئے مروچیگیں دیوان ءِ مہمان یک انچیں کارستے کہ آ مدام گوں رنگاں لیب کنت، گوں رنگاں کسہ سازیت، گوں رنگاں ہبر کنت۔ چہ گوادر ءَ سیادی داروکیں شاہینہ رشید مئے مروچیگیں دیوان ءِ براہ انت۔ شاہینہ رشید ءَ چہ بلوچستان یونیورسٹی کوئٹہ ءَ فائن آرٹس ءِ تہا بی ایس، چہ پنجاب یونیورسٹی لاہور ءَ پینٹنگ ءِ تہا ڈبل ماسٹر ءُ چہ نیشنل کالج آف آرٹس لاہور ءَ ویژول آرٹ ءِ تہا وتی ایم فل سرجم کتہ۔ آرٹ ہمینچو کوہن انت، ہمینچو انسان ءِ چاگرد کوہن انت۔ کوہنیں زمانگ ءِ انساناں آرٹ وتی ضرورت ءِ ہاترا کارمرز کتہ۔ آرٹ ءِ جند انگریزی زبان ءِ لبز انت، ایشی ءِ مانا ہنرے۔ ہمے آرٹ ءَ ما بلوچی ءَ ازم گوشیں۔ آرٹ ءِ فلسفہ اگاں وانگ بہ بیت، گڑا بازیں زانتکار ایشی ءِ مانا ءَ وتی وتی وڑا گیشینیت۔ لیو ٹالسٹائی ءَ شوکیں گپے جتگ کہ آرٹ یک انچیں راہے، ہمے راہ ءَ کارمرز کنئے تو وتی جذبگ ءُ احساسات دگہ مردماں سر کنئے۔ فائن آرٹس تو بگو یک انچیں آرٹ ایں کہ مختلف آرٹسٹ وتی وتی مختلف میڈیم ءِ تھرو ایکسپریس کناں۔ یک انچیں یعنی کہ یک میڈیم ایں، لہتے مردم، جیسے ویژول آرٹس نا، فائن آرٹس توکا ویژول آرٹس کئیت، پینٹنگ، اسکلپچر، توری فوٹوگرافی یا رائٹنگ، سجیں آرٹ ایں۔ نی ہر انسان وتا وتی جو فیلنگز ایں، ارد گرد جو چیزاں ما آبزرو کنیں، آیاں ما ویژول فارم ءَ ایکسپریس کنیں اور دنیا تہا پیش داریں۔ آرٹ، چونکہ آرٹ ءِ تاریخ چی انت؟ آرٹ ءِ بچار ایگزیکٹ تاریخ اے انگت تک یک ریسرچ چلگ ءَ نا، بلے اے شروع بیتا ارلی کیو پینٹنگ ءِ دورا چی۔ ارلی کیو پینٹنگ ءِ دورا چی جب اے کیو آرٹ ڈسکور بیتا، اودا مختلف قسم ءِ تصویر، فوٹو جوڑ کنگ بیتا، انچو کہ جانورانی فوٹو۔ آ ٹائم ءَ اے یک روح قبض کنگ ءِ کانسیپٹ ءَ چی آرٹ اسٹارٹ بیتا چنایا۔ بلے آہستہ آہستہ دور چینج بیان بیتا اور جو آرٹ ءِ کانسیپٹ ایں، آ بھی ایولیوٹ کنگ بیتا۔ جیسے روح ءِ قبض کنگ ءَ پد، آئی بعد آہستہ آہستہ پدا ڈیکوریشن ءِ سینس ءَ، پدا ریئلسٹک آرٹ، ایبسٹریکٹ آرٹ، اے وڑا۔ اچھا، چونکہ ما چارتا گیشتر انیگیں دورا، گیشتر مردم سائنس ءَ گچین کنتے، کسے انجینئر زیری، کسے بزنس وانیت، بلے تو زرتا فائن آرٹس، ایشی ءِ سوب چی انت؟ مئے علاقہ اسپیشلی گوادر بچارے بلوچستان ءَ زیادہ تر مردم ہمے فیلڈ ءَ رجحان کناں، سائنس ءِ نیمگ ءَ، جنک یا ڈاکٹر بہ بنی، بچک یا انجینئر بہ بنی۔ ٹھیک ہے، بلے من آ ٹائم ءَ کہ منی جند سائنس اسٹوڈنٹ بیتا، من بی ایس سی کتا، بلے آ ٹائم ءَ ہمے جیڑتا کہ منی چیا کنگ ءَ، جبکہ منا آرٹ کنگ ءِ شوق ایں۔ آ ٹائم ءَ آرٹ ءِ اسکوپ نہ بیتا، 2011، 12 ٹائم ءَ، آ ٹائم ءَ، آ ٹائم ءَ فائن آرٹس ڈپارٹمنٹ چیزے ہستی بھی من سرپد نہ بیتگاں اے چیزا، بلے چونکہ منا کسانی چہ شوق بیتا آرٹ کنگ ءِ، گڑا ارد گرد ءِ مردم، منی ٹیچراں، اسکول، کالج، کمپٹیشن بیتا، حصہ زرتا، فرسٹ اتکگاں، درساں منا موٹیویٹ کتا کہ تو اے سائیڈ ءَ برو، تو شاید زیادہ شتر وترا ایکسپریس کت کنے۔ اے بعد پدا ما اے سائیڈ ءَ شتگاں۔ اور مئے کرا اصل ءَ یک استے نا ایجوکیشن ءِ بارے کاؤنسلنگ، آئی ءِ سک باز کمی ایں کہ ما ہرچی کسانی چی گندیں، یکے ءَ منی جند بھی انچو بیتا، سجینا زولوجی، بوٹنی من دزگوان زرتا، من بھی زولوجی، بوٹنی ایڈمیشن زرتا۔ اے چیز بلے استے مردم ہمائی ءَ گندی نا، ہمائی ءَ فالو کنگ ءِ ہمائی ءَ فالو کنگ ءِ کوشش کو۔ دومی گپ چاراں کہ اسکوپ چی اے توکا زیادہ استے، مارا جاب چی اے توکا ایزیلی رست کت کاں۔ اے گپ حقیقت ایں، فیکٹ ایں، ہر کس وتا روزی روٹی ءِ واسطہ نوکری، جاب، او اے وڑیں چیزاں چاراں نا۔ بلے منارا اے ٹرینڈ ءَ را پروشیگی بیتا۔ من گو ضروری نہیں کہ درس آ چیزاں کنگ ءَ ریپیٹ کنگی، ما ہوں آ چیزاں ریپیٹ بکنیں۔ گڑا آ ٹائم ءَ من بس سوچتا کہ من چیزے ڈفرنٹ کنیگی، اور ڈفرنٹ ہمیں بیتا کہ جو کریٹیویٹی، جو گونڈے لوگا من چو کسانیں کارٹون یا ڈرائنگ، اسکیچ کتا، پینٹنگ کتا، ہمے چیزاں من گو کہ من زیادہ انہینس بکناں، من شتر تو تر گروم بکناں۔ مئے کرا گوادر ءَ نہ آرٹ گیلری بیتا، نہ اکیڈمی بیتا، انیگا تک بھی اے چیزے لیک استیں۔ او گڑا پدا ما موو آن کتا کوئٹہ ءَ، فائن آرٹس ڈپارٹمنٹ ءَ ایڈمیشن زرتا۔ اودا شتگاں نی منا معلوم بیتا اچھا اصل فائن آرٹس، آرٹسٹ، پینٹنگ چی ایں۔ ما جو کتا مئے شوقیا بیتا، بلے اودا شتگاں منا حقیقی من دیستا کہ ما چنچو پشت ایں۔ مطلب تو دیستا کہ من چنچو پشت ایں؟ بالکل۔ او، او نا، ادا ما بیتگاں، او ما و ڈرائنگ زاناں، زبراں، اودا کہ شتگاں چاراں کہ ما و ہچ نہ ایں، دنیا کجا۔ ہاں، اے بات پدا اودا کمپٹیشن سارے ٹف ایں، حالانکہ کوئٹہ ابھی بلوچستان ءِ حصہ ایں، بلے اے سائیڈ مکران سائیڈ چہ بہتر ایں۔ بلے چونکہ کوئٹہ منی وانگ ختم بیگ ءِ بعد، 4 سال ءِ بعد جب ما موو کتا لاہور ءِ سائیڈ ءَ، پنجاب سائیڈ ءَ، اودا پدا، اودا یکدم ڈیفرنٹ میننگ ءِ آرٹ ءِ، اودا وا گڑ ءِ آرٹ ءِ۔ اودا شتاں، اودا ہم ہمے چیزے کہ کمپٹیشن، مارکیٹ لیول، یعنی کہ بسم ما 100 سال پشت ایں۔ فائن آرٹس ءِ تہا چونکہ گیشتر تئی ہیال ءَ تئی ساچانی تہا تئی بنگپ چی انت؟ بزاں کہ تئی ساتکگیں آرٹانی تہا گیشتر تو کجام گپا ظاہر کنگ لوٹے، سماج ءِ کجام گپا گیشتر ظاہر کنگ لوٹے، کجام شری ءَ کجام خرابی ءَ؟ چون بچا مئے آس پاس ارد گرد جو مسئلہ تو گوشے و بے انتہا ایں نا۔ ما انچیں یک جاگہے انفارچونیٹلی نشتگیں کہ اودا مشکلات چی پر ایں، تو ہمینچو گپ جنے ختم نہ بی۔ بلے یک آرٹسٹ جو اسنے، بینگ my self artist, ما اچی کہ زیادہ اچ قریب بیتگاں، آ چیز سرا ما کار کتا۔ مطلب کہ من جند یک ظاہر فیمیل ایں، گڑا ما گیشتر فیمیلی پرابلمز ءَ زیادہ تر اٹے وتی گونا کنیکٹ کت کناں۔ دوستاں چی اول منا جو پرابلمز پیش اتکا کہ ما اولی رندا جب گوادر چی کوئٹہ شتگاں وانگ ءِ واسطہ، گڑا اے منی واسطہ فرسٹ پلیٹ فارم بیتا، من وتی لوگ یل داتا، ہاسٹل لائف بیتا۔ دومی گپ انچیں یک چیلنجنگ ڈپارٹمنٹ ءَ ما ایڈمیشن زرتا کہ پورا مکران ءَ چی تو بگر منی کلاس ءِ تہا ما واحد جنک بیتگاں، بلکہ جنک ءِ جند ما واحد بیتگاں، دگہ بس یکے جنک بیتا، دگہ آ ہمودا چی کوئٹہ بیلٹ ءِ سائیڈ ءَ، باقی سجیں دراں بچک بیتگاں۔ گڑا تو زانی کہ ما یک انچیں مردم بسن چات کوہ ءِ مینڈک گوشگ بینا، ہما حساب ءَ نا، ہچ تو نیستا نزانتا۔ ڈائریکٹ تو یک انچیں ماحولے شتگے کہ اودا اوپن ماحول ایں، جنک بچک ہور نشتگاں وانگ ءَ آں، اور پدا تئی ارد گرد دگہ کوئی جنک نیست ایں۔ فیمیل ٹیچرز بیتگاں، منا باز اشاں سپورٹ کتا، بلے باز انچیں پرابلمز بھی دیستگاں۔ گڑا ہما چیزاں منا ہر ٹائما ٹریک کتا کہ من ایشی سرا کار بکناں، وتی سرا کار بکناں۔ گڑا بلوچستان یونیورسٹی ءَ جب تھیسس بیتا، ما کار کنی، ایکٹیویٹی کنی، بلے پینٹنگ وغیرہ پریکٹس تو بھی، بلے فائنل ءَ مارا تھیسس سبمٹ کنگی انت، چونکہ شمئے باقی سبجیکٹسانی رائٹنگ تھیسس بھی، مئے پینٹنگ ویژول تھرو بھی یک سیریزے ما کشیں، یک پوائنٹے ما زیریں، آئی سرا ما وتی سیریز ءَ کشیں۔ گڑا منی جو ٹاپک بیتا، وومن امپاورمنٹ بیتا۔ ما اے چیز چارتا، اود بھی منی چیز اے بیتا کہ ما یک مختلف چیز، مختلف اینگل ءَ چیزا پیش دارگ ءِ کوشش بکناں۔ پینٹنگ جنینانی سرا، وومن سرا باز مردماں کتا، بلے انچیں چی مختلف بکناں کہ بلگی کہ آ شائنے ءَ کتا کہ منا مختلف بکن۔ گڑا پرابلمز ہر کس پیش داری، سولوشن ءَ کس پیش نہ داری۔ من گڑا وتی پینٹنگ ءَ کدی بھی جنین ءَ بزگ، چی گوشاں، آ وڑ پیش نہ داشتہ کہ ظلم چی ایں، آ وہ ہستیں، آ بیگ ایں، چی لوٹے آئی ءَ پیش بدارے۔ گڑا منی زیادہ تر کار ءِ توکا فگر بیاں، منی جند ایں یا کوئی پیر ایں، کماش ایں، وٹ ایور، ما ایرا امپاورمنٹ آئی ایکسپریشن ءِ تھرو آئی ءَ پیش داراں۔ انی ریسنٹلی منی آئل پینٹنگز آں، لیکن آ ٹائم ءَ من تھریڈ ءِ سرا کار کتا، وول آرٹ۔ وول اے واسطہ من زرتا، آ میڈیم بھی باز معنی دار ایں تی ٹاپک ءِ گوں۔ چے کہ ما بلوچستان ءَ چہ کنیکٹڈ ایں اور جنین جو اسے نا مئے علاقہ ءَ تر گد دوچاں۔ گڑا من گیشتر اے چیزا وتی گونا کنیکٹ کت کنیں۔ من لوٹے تا منی کاراں گوں صرف ونتگین نہ، انچیں مردم بھی جو لوگا نشتگاں، آہوں وتی گونا کنیکٹ بکناں، اٹریکٹ بکناں، اے داگے سرا اے چیز چیز بنتا، ایشی گوں اشکا گد بنت کت کہ ایشی سرا دگہ یک ڈیفرنٹ ویژولی چی ایں۔ دگہ چیز بھی جوڑ بیت کت کانا۔ اے توکا ما فیمیل بنائینتا، ایبسٹریکٹ فارم بیتگاں، فگریٹیو بیتا، بلے اے توکا میننگز بیتگاں۔ اور کینوس ءَ چی ما ڈنا کشتگاں وتی جو داگ ءَ نا، اے کینوس چار، مطلب یک باؤنڈری، چارے سائیڈ ءَ باؤنڈری بنتا۔ ما آؤٹ آف the box سوچگے یک چیز جو من پریکٹیکلی سوچگ، جو من ذہن ءِ توکا سوچگ ءَ اتاں، ما یہ پریکٹیکلی کتا پیش داشتا اور ہمیں یک میسج ما وتی جو ایریا جو فیمیل آیاں دیگ لوٹتا وتی کارے تھرو کہ بیت کا منی ویژول جو میسج ہیں، میسج ہیں او کسے نہ کسے تک برسی، مردم موٹیویٹ بہ باں، ما ہمیں چیز کت کنی، موٹیویشن دات کت کنی، تی میسج کنوے کت کنی۔ اور اے یک چیزے بیتا، صرف منی ٹاپک ادا تک محدود نہ بیتا، اے بات منی ایجوکیشن چینج بیتا، منی جاگہ چینج بیتا، منی میڈیم بھی چینج بیتا، من ریوالو کتا، من یک میڈیم سرا کار نہ کتا، من مختلف میڈیمز آنی سرا کار کتا، تانکہ بینگ این آرٹسٹ صرف یک چیز انگو اسٹک مبے۔ آرٹ کریٹیوٹی ہے نا، تو دل لوٹی کہ تو اے چیز توکا بھی کار بکن، آ چیز توکا بھی کار بکن۔ ریسنٹلی لاہور ءَ منی میڈیم فل اپوزٹ بیتا، چینج بیتا۔ ریزن آرٹ، بلکہ ریزن باز کم مردم ءَ اشکتا، بلے ایشی سرا بھی مرچاں باز کار بیگ ءَ۔ ریزن ءِ تھرو اور لکڑی، وڈ، ایشی ءِ تھرو ما لاتی اسکلپچرز بنائینتگاں، اسکلپچر پلس پینٹنگ، آئی ءِ تھرو آئیڈینٹیٹی ایشوز۔ انچو کہ ظاہر ہے آ ٹائم ءَ من نیو بیتگاں، منی واسطہ جنینی پرابلمز زیادہ ہائی لائٹ کتگ، سرا ما کار کت اور یک کارے سرا تو ریپیٹڈلی کار بھی کت نہ کنے، چیا کہ ما آڈینس ءِ واسطہ ہوں کار کنے، وتی واسطہ تو کنگ ءَ، بلے مئے کار کئے چاری، ویورز، مئے آڈینس آ بور بیاں۔ پمیشکا ما وتی ایشوز بہ بی یا تھیم بہ بی چینج کنیں۔ پدا ما آئیڈینٹیکل ایشوز ءِ سرا کار کتا کہ یک مطلب مائیگریشن ءِ سرا کہ مردم خانہ بدوشی چی تکلیف ایں، یک جاگہ ءَ چی دگہ جاگہ ءَ تو مائیگریٹ کنے، آ جو تی جرنی تی پرابلمز آں تو چی چی پرابلمز آ فیس کتا، آ چیزا ریزن ءِ تھرو ما بنائینتا، گونڈ گونڈی ما بوٹس بنائینتگاں کہ مائیگریشن ءِ دوران ءَ زیادہ تر بوٹس استعمال بیتگاں۔ گڑا چونکہ آرٹ ءِ زبان بزاں کہ گیشتر علامتی زبان، چیدگی زبان۔ ہاں۔ اے کجام درد ءِ دمان؟ آرٹ بچار، انچو کہ شما باز شاعری اش کنے تنا۔ شاعری اور عام زبان جو منی گپاں، اے ڈائریکٹ گپ ایں تو ڈائریکٹ سمجھت کت کنگ ءَ۔ بلے مردم کہ شاعری کہ جاں آئی ورڈ آئی معنی دگہ بیتے، عام مردم سمجھت کت نہ کن۔ اگاں مہ سمجھی یا جیڑی کوشش کا سمجھگے اے چی گوشگا ایں نا۔ گڑا آرٹ، پینٹنگ بھی اور ویژول آرٹس بھی ہمے وڑیں۔ اگر چب ڈائریکٹ پینٹنگ ہم بیاں، آئی بلے گپ دگہ چیزیں، آئی پوسٹر ورک آرٹ گوشگ بھی۔ پینٹنگ ءِ معنی ہی ہمیش کہ تو مطلب سمبولکلی استعمال کنے۔ اگر تو ڈائریکٹلی یک پوسٹرے لگے تا ترا سمجھا کہتے تو یک نظر چارے، اچھا، اے وہی گوشگ ءَ۔ فار ایگزامپل، ایک مثال دیاں، پولیو والا قطرہ وارینگ ءَ، تو دیست تو سمجھے تو اچھا، اے پولیو پوسٹر ایں تو درت کے۔ بلے اے جاگہ یک انچی پینٹنگ ایں کہ تو صرف کلر اسپلیش آں، ٹھیک ہے، یک میننگ ایں تو کمو اشتے۔ تو اے چارے، تو اے سمجھگی کوشش کنے۔ ٹھیک ہے، اگر تو وتی 5 منٹ دات، آ 5 منٹ تو جب تو سمجھت، تو انٹرسٹ شو کنے کہ اچھا، اے چیزا گوشگا ایں، ترا پسند کے تو اے فارورڈ کنے۔ ہمیں وڑ سیم میسجز کایاں، مارا دوست بھی ما فارورڈ کنے، دوست نہ بھی ما اگنور کنے۔ بلے یک چیزے ہستی، شما یک چیزے سوچ کنے، پینٹنگ جوڑ کنے، بلے لاتے مردم ابھی کے الگ الگ نظریے، الگ الگ چارتی، ہر کسی وتی سوچ مطابق چارتی کہ ایگزیکٹلی، او، نی من بسمجھ، یک فیمیل اگر بنائینتا، بیت کا من ایشی سوچتا، بنائینتا یک انتظار شو کنگا۔ تئی نظر دگہ چیز شو بیت کت کا کہ وہ جیولری پیش دارگا ایں۔ اناں اے بلوچی کلچر ءَ پیش دارگ ءَ انت۔ مطلب، ہر کس یک مارجنے بی، تانکہ تو وتی دماغ ءَ استعمال بکنے، چی گوشگ ءَ انت۔ مئے کرا ایگزیبیشن جب بی، پینٹنگ کہ لگے تو گڑا جھالا ڈسکرپشن لکھنا کہ پینٹنگ ءِ میننگ چی انت۔ ما نی ریسنٹلی آ جاگہ چی کہ این سی اے چی ما وتی ایم فل کتا اتکگاں، مارا ڈسکرپشن نہ اشتگی۔ چونکہ اگر تو ڈسکرپشن جت، گڑا تی پینٹنگ ءِ سوچگ ءِ جو چی نا تو باؤنڈری جت، ختم۔ آئی ءِ دگہ جو آئیڈیاز آں، مختلف قسم ءِ اور ہزاروں مردم کایاں چارگ ءِ واسطہ، تو ہزاروں آئیڈیاز آں بلاک کنگ ءَ، تو وتی آئیڈیا ایمفیسائز کنگ ءَ یہ سرا۔ اگر ما اوپن ایئر کو، ڈسکرپشن تو دکت، مین کہ تو وتی کارا اسٹڈی کنگ ءِ واسطہ تو اوپن ایئر کو، ہر کس کہتے، اور ما ایون تو ما گپ جنیں۔ یکی کہ ما وتی پینٹنگز آنی دیما اوشتیں، یکی کہ مارا جست کن، تو چی پیش دارگ ءِ کوشش کنگ ءَ؟ من گو پیسرا تو منا بگوش، تو چی گندگ ءَ؟ من و زاناں نا کہ من چی بنائینتا منی، او، او، گڑا آئی ءَ چی ایشیں کہ بیت کن انچیں یک گپے درت کہ بینگ این آرٹسٹ منی ذہن ءَ بھی نیاتک۔ ہر انسان الگ سوچیتے۔ گڑا اے فیکٹ ایں، حقیقت ایں۔ ہر انسان وتی ایکسپیرینس ءِ بنیاد ءَ آ چیزا آ ہما اینگل ءَ چاریت۔ چونکہ دنیا ءِ تہا گیشتر آرٹ ءِ ارزشت باز انت۔ ہاں۔ اودا ما گندیں کہ آ چہ پینٹنگ ڈالراں بہا بیاں، بلے ادا چونکہ مئے چاگرد ءِ تہا ایشی ءِ ہچ وڑیں اہمیت نیست انت۔ تو اے بابت ءَ چی گوشئے؟ ما ایشی واسطہ اے گوشاں کہ انچو کہ تو پہلا سوال کتا بیتا کہ آرٹ ءِ ہسٹری چی ایں نا؟ گڑا کیو آرٹ ءِ کہ ما گپ جا ٹائم ءَ پینٹنگ جو است نا، فار سیک آف روح قبض، یعنی کہ وتی، کہ ما یک جانورے اسکیچ ءَ بنائینا، آئی ءَ ما ایزیلی شکار کت کناں، اے کانسیپٹ بیتا۔ پدا آہستہ آہستہ یک ڈیکوریشن نے سینس ءَ اے اسٹارٹ بیتا۔ پدا آہستہ آہستہ اے یک کانسیپٹ چینج بیتا کہ ما ہسٹری ءَ، اے یک ہسٹری ریکارڈ کنگے بھی چی انت نا۔ بلے اگر ما ہسٹری ءَ پاسٹ ءَ ما برواں، اے سجیں چیز، اے سجیں کار کجا بیتگاں؟ ویسٹ ءَ بیتگاں۔ اے مئے وا پارٹ ہی نہ بیتا نا، مسلمان وا پینٹنگ کت نہ کن، گناہ ایں۔ اے ویسٹرن آرٹ ایں۔ ما ہمچو کہ وانا وا انی ما وتی علاقہ ایشین آرٹس ءَ وانیں، بلے گیشتر ویسٹ ءَ چہ داتکا۔ بلے پرابلم جو اودا آ ٹائم ءَ بیتا، انی آئینی نسبت ءَ انی ما ہچ بھی پرابلم نہ گندیں۔ چہ کہ ما آرٹ ءَ اگر وتی ماسٹرز ءَ ما بگوش، جیسے لیونارڈو ایں، مائیکل اینجلو ایں، ایشاں اسٹرگل کتا، ایشاں پینٹنگ دریافت کتا، ایشاں کلرز دریافت کتگاں، اے پگمنٹس چتو بنائینا، ما وا مارکیٹ ءَ چہ مارا تیار رسی، ما ریں گریں کارے بنائینے۔ آیا ہمے چیزاں بنائینتا۔ مطلب آ ایرا چہ بگر انی 21ویں سینچری تک بچا چنچو عرصہ گوستا، نی جا کے اودا یک پینٹنگ اگر ڈالر ءَ بہا بیگئیں، گڑا آیاں باز سیکریفائسز بھی داتگاں اور جنگ چی بھی کتا۔ گڑا مئے علاقے ءَ مردم، اے کوشچن منا باز مردم ءَ گوشتا کہ ادا پرچا پینٹنگ ءِ یا آرٹ ءِ کا ویلیو نیست، مردم، مطلب، ادا تو یکے گوشے، تو چنچوکا پینٹنگ بنانے تو 2000 یا 5000 گوشے یا دل ترک بیاں کہ اب بھی سک باز گرگ ءَ۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، شنی قصور نہیں۔ مئے کرا نوکی آرٹ ءِ رجحان بیگ ءَ۔ ٹھیک ہے، آیاں رستاں گرستگاں نی جا کے آنی ویلیو قدر ءَ زاناں، آیانی اینسسٹرز آں چکا جان اشانی سر شتا، بلیک ایرا اتکا، ٹھیک ہے، ریناسانس اتکا، آرٹ ءِ سرا بلاک کنگ بیتا، آرٹ کنگ نہ بی، کشگ بیتگاں، آرٹ ءِ سرا بلائیں جنگ وغیرہ بیتا، سیکریفائسز دیستاں، آ وڑیں سیکریفائسز ما الحمدللہ مارا ضرورت ہی نہ پڑتا۔ مئے کرا زیادہ زیادہ شے تو نہ کنے، تو کت نہ کنے یا تو کت کنے۔ ٹھیک ہے نا، ریسٹرکشن نیست ایں آ وڑ۔ مارا مئے کرا ادا آرٹ ءَ اپریشیٹ کنوک سک باز استیں۔ مسئلہ ایشی مئے کرا ما فائنینشلی نزور ایں۔ دومی گپ ما ہمے انچیں معاشرہ ایں بلوچستان ءَ تو بگو مئے کرا دگہ مسئلہ، مسئلہ انچو باز استیں۔ آئی کرا ورگ ءِ واسطہ پیسہ نہیں، آ کجا روتی 5000 ءِ پینٹنگ ءَ چی کنتی؟ ہاں، آ کہ سیٹھ ایں، سیر ایں، آیانی علاوہ ما نارمل لائف ءِ مردم ءَ من ترا گوشگ ءَ آں۔ گڑا ہمے واسطہ ادا ڈالر ءَ تک بہا بیگ ءِ واسطہ مارا چند سال انتظار کنگ پڑی، بلے منا یقین ہے کہ یک نہ یک ٹائم کیت ادا ہوں پینٹنگ ءِ اور آرٹ ءِ ہما وڑی بیت۔ اور نی من، انچو کہ من اولی رندا جب فائن آرٹس ءَ قدم ایر کتا بیتا، گوادر توکا چہ کوئی جنک نہ بیتا۔ من جب اتکگاں، مطلب فیمیل اولی آرٹسٹ من بیتگاں، میل بیتگاں بلے فیمیل نہ بیتا، ہمے واسطہ پرابلم بیتا۔ نی من اگاں بواناں اور من لاہور ءَ چہ ونتا اتکگاں، من واپس میاتکیناں لاہور ءَ تو زانے آرٹ ءِ باز اپرچونیٹیز رسی۔ اودا جاگہ جاگہ جاب استاں۔ اگر باز مردم مئے علاقے ہمے وڑ کناں نا، ڈنا ما وانیں، اودا جاب رسی، ما وتی بارے ءَ زیادہ سوچیں، ظاہر گپے، کوئی غلط گپے نہیں، پدا ما واپس نیائیں، ما وتی فیوچر ءَ چاریں۔ بلے ہمے وڑ پدا مئے علاقہ پشتا کپی، ٹھیک ہے۔ نی ہمے واسطہ میں ادا کوشش کنگ ءَ، ادا گونڈی جاگہ ایں، جو انی ما نشتگیں، جیوز لائبریری ایں، اے منا سپورٹ کنگ ءَ آں، اشانی، جو کے بی فراق اے سائیڈ ءَ لائبریری اور اے سائیڈ ءَ اشاں بنائینتہ اے گیلری ءِ واسطہ۔ بلے یک آرٹسٹ انچیں جو ادا بنندی کار بکنائینی، ایشی ءِ واسطہ چی نہ بیتا۔ جب من ادا وزٹ کتا، گڑا منا اشانی آئیڈیا سک باز پسند اتکا۔ من گو من بالکل گوادر اسکول آف آرٹ اور جیوز ما گوشتا، ما گڑا دوئیں اور کولیبریٹلی ایشا چلائینے اور ہمراہداری کنے۔ یعنی سٹارٹ انیشیٹو ایں، اے چندے اسٹوڈنٹس آنی کار ادا لگتگاں۔ اور چیزے وقت پیسر ادا یک ورکشاپ بھی کنائینتا بیتا۔ گڑا ورکشاپ ءَ جنکانی تعداد سک باز منا ملتا۔ گڑا اودا چی من اے عہد کتا کہ ادا گیلری یا ایک آرٹ اکیڈمی بیگ ضروری ایں۔ پرچا کہ تو بچار، مئے کرا فائنینشلی پرابلم ایں، لیکن کریٹیوٹی ءِ پرابلم، کمی نیست ایں۔ مئے کرا آرٹسٹ زیادہ آں بنسبت کہ تو دگہ فیلڈے تو مردم بچار آ ہستیں، آ وتی معاشی ضرورت پورا کنگے واسطہ کناں، بلے بیا آئینی سائیڈ پارٹ ءَ ضرور اسکیچنگ کنگ ءَ، پینٹنگ کنگ ءَ، شاعری کنگ ءَ یا ایکٹنگ کنگ ءَ، پرفارمنگ آرٹ جو کاں، اے ضرور لازمی ہستیں۔ آئی گوشی کجام کجام آرٹ ءَ تاج جوڑ کتا اور آئی جوڑ کنگ ءِ بعد ءَ ترا چنچو روچ درکار؟ من چونکہ پیسرا بھی اے کمو باز ہائی لائٹ کتگ ات کہ من ڈفرینٹ میڈیم ءِ سرا کار کتا، آئل پینٹنگ، ریزن آرٹ، اسکلپچر، پدا تھریڈ آرٹ، ٹھیک، اور انگت تک منی جو ریسرچ ہیں چلگ ءَ، یک حساب ءَ ایک ریسرچ ہیں، آرٹسٹ ءِ جو ڈگنگ ہیں فار سیک آف آرٹ، آ کدی بھی ختم نہ بی تا حیات، بلکہ مرگ ءَ تک، یعنی کہ ڈفرینٹ ڈفرینٹ مٹیریلز توکا کار کنگ، ایک اسٹڈی لرننگ پروسیس ہیں جو انگت تک جاری ہیں۔ گڑا منی ہمیں کوشش ہے کہ ہرچی کہ من سکگ ءَ آں، من دگراں بھی سوج بھی دیاں، اسکیچ بھی بی، توری ہرچی بھی بی۔ ہر مٹیریل ءِ گوما ہر آرٹ بھی ٹائمنگ جو است نا، ہما حسابا جنت۔ اگر ایک آئل پینٹنگ ہے، آ سلو پروسیس ہیں، اور دومی گپ مین تھنگ آرٹسٹ ءِ موڈ ءِ سرا سک باز ڈیپینڈ کنتے۔ موڈ چونے، ماحول چونے، مطلب ما انچو، ما نے انچی جاگہ ہیں کہ ما، مئے مطلب چی گوشاں، فیملی والا چک مک سک باز مطلب چی بہ، یعنی ما ایک خالی خاموشی جاگہ لوٹیں، اودا ما کار کت بکنیں۔ گڑا اے وڑیں چیزاں گوں سک باز منا کمو باز پرابلم کیت، یک آرٹ ءَ کمپلیٹ کنگ ءَ برے برے ہفتہ لگی، برے برے ماہ لگی، موڈ وش بہ بی، ترا ماحول لگے تو 3 گھنٹے توکا بھی کمپلیٹ کت۔ گڑا کوئی اسپیسیفک ٹائم یا ڈیوریشن لمٹ اچ توکا نیست ہیں۔ لہتے پینٹنگ ما سالانی توکا انگت کمپلیٹ نہ ایں، یک رندے کہ اسٹاپ بہ لگی پدا کمپلیٹ نہ بی، موڈ نہ بی یا جاگہ نہ رسی یا تو دوبارہ یک موٹیویشن جو ہستی نا کار توکا یک چی گوشاں تام یا واک ختم بی، پہ تئی دل گوشی من دگہ کارے اسٹارٹ بکناں۔ گڑا ہمے وڑ، ہمے وڑ جیسے واٹر کلر یا کوئک میڈیم ہے، آ تو گھنٹے توکا بنائینت کت کنے، ہمے حساب ہے۔ مطلب مختلف میڈیمز، مختلف ٹائم ویریشنز ہیں۔ دومی گپ، اگر یکے آرڈر داتا کہ منا 2 روچ توکا لگی لوٹی، گڑا ترا ہر حالا 2 روچ تا کمپلیٹ کنے۔ او پدا شپ روچ آ گیا، کمو باز ریسٹ کنا، کمپلیٹ کنا، چے کہ آ تئی کمیشن ورک بی، آرٹسٹ ہیں، ظاہر ہے ترا اشکا تو کار کنے، لاپا بھی تو دیگی نا۔ اور یک دگہ پوائنٹ میں ایڈ کنگ لوٹاں کہ اے ایک مسکنسپشن ہی میں کرا کہ باز مردم جست کناں کہ فائن آرٹس ءَ تو چیا زرتا، ایشی تو کوئی اسکوپ نیستیں۔ اے یک ٹائم ہی بیتا، اے گپ بیتا، بلے نی من گوشاں ایشی مختلف ہیں۔ انی دورا درساں چہ زیادہ جو کمرشلائز جو ورک ہیں، آرٹ ہیں۔ پینٹنگ تو گوشگ ءَ کہ لکھانی ڈالر ءَ با انی بھی پاکستان ءِ توکا بیگ ءَ، مئے علاقہ ءَ نہ بیگ ءَ، بلے پاکستان ءِ لیول توکا بیگ ءَ۔ تو چی گوشاں، لاہور، پنجاب سائیڈ ءَ تو بچار، اودا زیادہ شے رجحان ہستیں۔ یک گورنمنٹ جابے تو زیری ہے تو پورا منتھ سروس تہ کار کنے، نی پدا ترا 1 لکھ روپی سیلری رسی، اگر یکی سیلری بھی لکھ روپی ہیں، باز شریں۔ بلے ایک آرٹسٹ ہیں، اگر آئی فیلڈ تو وتی پاد جمائینت، اسٹرگل ہستے، نو ڈاؤٹ، اے نہیں کہ تو ونتا ڈگری زرتا اور جاب تے دیما ہے۔ محنت ترا کنگی، کار ترا کنگی، مردماں پیش دارگی، بلے تی پاد کہ جمیت گڑا تو تئی، I think, 6 days sitting painting تو لکھ توکا با کت کنے۔ 2 لکھ بھی توکا با کت کنے، ڈفرینٹ پرائزز ہاں۔ تو مائے تو اگر تو زیادہ بھی نہ سے ہفت پینٹنگ بھی تو پروڈیوس کتا، لکھ لکھ کتا، 7 لکھ روپی رسگا ہیں۔ گڑا اے کانسیپٹ بھی ما مطلب کلیئر کنگ لوٹاں، اگر گندوکیں مردماں جو سوچاں کہ ما فائن آرٹس ءَ نرویں، اشکا پیسہ زوال ہیں، کوئی اسکوپ نیستیں، پیسہ بے شک آؤ لرننگ ٹائم لگی خرچ بھی، بلے اگر تو دلا چی محنت کت، اے گونا تو ہمراہداری کت، یل نہ دات، گیو اپ نہ کت، گڑا اے ترا بیک بھی داں، فائنینشلی بھی ترا سپورٹ کن۔